Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bienvenue dans votre chaîne Parler français avec Aziza et bienvenue dans votre deuxième leçon. مرحبا بكم في قناتكم ومرحبا بكم في الدرس الثاني. Aujourd'hui, on va voir la première règle pour apprendre la lecture. يعني اليوم غادي نشوفوا أول قاعدة باش نتعلموا القراءة. Mais avant ça, on va faire un petit rappel de ce qu'on a vu la séance précédente. يعني غادي ندير واحد التذكير باش لداكشي اللي شفنا في الحصه اللي فاتت. D'accord. Avant, j'ai une petite demande. قبل عندي واحد الطلب صغير. كنتمنى انكم ديروا ابوني او اشتراك للقناه et aussi ضغطوا على زر على الجرس باش يوصلكم tous les nouveaux vidéos اللي غادي نحط. Allez, on commence. On a vu les lettres de l'alphabet. On a vu aussi les 4 écritures. شفنا أيضا الكتابات الأربعة majuscule d'imprimerie ou bien script, minuscule d'imprimerie, majuscule cursive et minuscule cursive. On a vu aussi que les lettres de l'alphabet se composent de 26 lettres, 6 voyelles et 20 consonnes. هاد les lettres اللي كتشوفوا بune couleur différente, ce sont les voyelles. هادو يعني اللي كتشوفوا بلون مغاير هما les voyelles. عندنا A, E, I, O, U et Y. كنتمنى انكم تكونوا حفظتوهم وعرفتوا لا ديفيرونس، يعني الفرق ما بين لي فويل و لي كونسون، ميزتوهم باش تسهل عليكم المساله. داكوغ. Pour notre leçon d'aujourd'hui, بالنسبه للدرس اليوم on va voir les syllabes. C'est quoi une syllabe؟ شنو هي syllabe؟ syllabe هو واحد المقطع صوتي، يعني كونسون بلس فويل كيعطيني مقطع، وهذا المقطع كنسميه كونسون. D'accord. عندي B plus A se prononce pas, B plus E se prononce B, B plus I se prononce B, et B plus O se prononce BO, B plus U se prononce BU, et B plus Y se prononce B. Et B plus I et B plus Y ont la même prononciation, عندهم نفس النطق B et B. D'accord. Je vais lire. أنا غادي نقرأ وانتم غتحاولوا تقراو معايا. D'accord. Allez. Da, de, di, do, du, di. Fa, fe, fi, fo, fu, fi. Ja, je, ji, jo, ju, ji. Ka, que, qui, ko, Q, qui, la, le, li, lo, lu, li, ma, me, mi, mo, mu, mi. Ra, re, ri, ro, ru, ri. Sa, se, si, so, su, si. Va, ve, vi, vo, vu, vi. Za, ze, zi, zo, zu, zi. Na, ne, ni, no, nu, ni. Pa, pe, pi, po, pu, pi. Ka, que, qui, ko, qui. Pour la dernière lettre بالنسبة للحرف الأخير يعني ما يمكنش impossible تلقى la lettre Q، ضروري كنحطو حداه U et après عاد كندير لا فويال اللي محتاجه. داكوغ. اذا on va passer. كيف قلت لكم هاد لي سيلاب ضروري انكم تقراوهم، يعني كيف كنقول ديما غتوقفوا لا فيديو وتعاودوا جوست هاد لا بارتي هذه اللي فيها لي فويال تقراوهم وتعاودوهم تحفظوهم وتعرفوا لا برونونسياسيون دو شاك سيلاب كيفاش كيتنطق مزيان، لانه هما اللي غيساعدونا باش اننا نتعلموا نقراو. داكوغ. Maintenant on va passer. عندي هنايا
عندي هنايا دي بتيت مو، عندي كلمات صغارين دي بتي مو كي سو كومبوز دو دو سيلاب، يعني كيتكونوا من جوج ديال لي سيلاب او بيان 3 سيلاب. داكوغ. عندي جي بلس او سو برونونس جو، ال بلس اي سو برونونس لي. اذا تو لو مو غادي نقراوه جولي، جولي هي جميل. عندي ام بلس ا ما، ار بلس اي غي، ماغي، ماغي هي زوج. عندي هنايا في هذا لو مو هذا عندي 3 سيلاب يعني 3 المقاطع. عندي لو بروميير هو دو، دي بلس او se prononce do, m plus i se prononce mi et n plus o se prononce no. D'accord? Do, mi, no, domino, يعني le jeu ديال domino. عندي d plus o do، r ما حداها حتى شي فوايل هنا، اذا غنقراوها غ، بحال عندنا حنا في العربيه السكون. دو غ مير، دورمير يعني نام. عندي صغ تير، هنايا لا ميم ريغل، ار ما حدا حتى شي حاجه غادي نقراوه غ. صغ تير، صغ تير هي خرجه، سي ان فيرب يعني فعل. مور حائط. لافابو، لافابو، لافابو يعني لافابو كنقولوا حنا بالدارجه لافابو يعني البلوعه. موطو، موطو هي الدراجه الناريه. طوماط، طوماط هي الطماطم. كيف كتشوفوا معايا هنايا عندي اخر حرف عندي هو او، او سي اون لتر مويت، هو حرف صامت ما كيتقراش في اخر الكلمه، يعني ما كنقولوش طوماط، كنقولوا طوماط، يعني او على فان دو مو نو سو برونونس با. داكوغ، يعني او في اخر الكلمه ما كتقراش. ما عندناش جوست او، عندنا دوطخ لتر اللي غادي نديرو واحد الدرس ان شاء الله وغادي نشرحهم لكم كاملين. داكوغ. اذا من هنا نحاولوا نعقلوا بان او ne se prononce pas à la fin de mot. D'accord? Aussi on a le mot jupe, G plus U se prononce ju, et P, jupe ou E ne se prononce pas. D'accord? On passe. On dit L plus U se prononce lu, et N plus rien. D'accord? Lune, لأن E بحال ما كايناش. D'accord? Lune يعني القمر. عندي sur هي فوق، فوق يعني par exemple le livre sur la table، الكتاب فوق الطاولة. d'accord. larme، larme، larme هي الدمعة. او على فان دو مو كوم جي ديجا دي كما قلت بان ما كيتقراش. سالاد، سلاد سلطة. طابل، طابل هنا ب ما حداهاش فوايل، داكشي اش قريتها ب. طابل، طابل هي الطاولة. طابي، طابي هنايا اوسي عندنا لا لتر اس نو سو برونونس با على فان دو مو، اس ما كيتقراش في نهاية الكلمة. طابي هي الزربية. لون، لون وي جي ديجا هاد الكلمة ديجا كتبناها. لون هو القمر. اي بول، بول هي الزلافة، داكشي ما درتلاش تراديكسيون. بوليس، بوليس هي شرطيون. داكوغ. المهم كنتمنى انكم تكونوا فهمتوا معايا هادشي. كنتمنى انكم تقراو دوك لي سيلاب وتعاودوهم لان هما اللي غادي يساعدوكم باش ان تعرفوا تقراو لي، واخا غير هاد لي مو لي ساهلين. اي ابري جو في فو دوني دوطخ ريغل اللي غادي يساعدوكم باش انكم تقراو لي مو كي سون ان بو ديفيسيل. داكوغ، يعني غادي نعطيكم قواعد وحده اخرين اللي غادي يساعدوكم باش تقراو كلمات صعابين على هادو. داكوغ. اذا نبداو بهادو. كنتمنى انكم تقراو دوك لي سيلاب وتعاودوهم تقراو هاد لي مو هادو، تحبسوا الاوديو، تحبسوا الصوت وتقراوهم وتعاودوا، والكلمه اللي ما عرفتوش تطلقوا وتصنتوا وتصلحوا اخطائكم. حصه سالات. كنتمنى انكم تكونوا استفدتوا معايا ولو غير شويه. شكرا على المتابعه، وكنتمنى انكم ديروا ابوني وضغطوا على الجرس باش يوصلوكم tous les nouveaux vidéos. D'accord. Merci pour votre attention. À la séance prochaine. Au revoir.